Say, O Muhammad, I am only a mortal like you, I am a human being like you. My Lord inspireth in me, through Gabriel, that your God is only one God, and he has no son or partner. And whoever hopeth for the meeting with his Lord, whoever fears resurrection after death, let him do righteous work, sincerely, and secretly between him and his Lord, and make none sharer of the worship due unto his Lord. He should not show off or associate in the worship of his Lord anything or anyone. It is also said that this means, he should not associate in his obedience of his Lord anything or anyone. This verse was revealed about Jundub ibn Zuhair al-Amiri. And of the surah in which Mary is mentioned, which is all Meccan and contains 98 verses, 962 words and 3,302 letters. بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا فضربنا على آذانهم في الكهف سنين عددا ثم بعثناهم لنعلم أي الحزبين أحصى لما لبثوا أمدا نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا هؤلاء قومنا اتخذوا من دونه آلهة لولا يأتون عليهم بسلطان بين فمن أظلم ممن افترى على الله كذبا And when ye withdraw from them, and when you leave them and their religion, and that which they worship, of idols beside Allah, therefore worship none, except Allah, then seek refuge in the cave, enter this cave, your Lord will spread for you, he will bestow upon you, of his mercy, of his blessings, and will prepare for you a pillow in your plight, he will prepare for you that which will be kind towards you tomorrow. All this was said by the group of youth. And thou mightest have seen the sun when it rose move away, decline, from their cave to the right of the cave, and when it set go past them on the left of the cave, and they were in the cleft thereof, on a side of the cave,
It is also said that this means, they were in a space which was reached by the light of day. That, which I have mentioned of their story, was, one, of the portents of Allah, of the 316 marvels of Allah. He whom Allah guideth, to his religion, he indeed is led aright, to his religion, and he whom he sendeth astray, for him thou wilt not find a guiding friend, who might lead him to the guidance. وَإِذْ اَعْتَزَلْتُمُوهُمْ وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ فَأْوُوا إِلَى الْكَهْفِ يَنْشُرْ لَكُمْ رَبُّكُمْ مِنْ رَحْمَتِهِ وَيُهَيِّئْ لَكُمْ مِنْ أَمْرِكُمْ مِرْفَقًا وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله من يهد الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا وتحسبهم أيقاظا وهم رقود ونقلبهم ذات اليمين وذات الشمال وكلبهم باسط ذراعيه بالوصيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا وكذلك بعثناهم ليتساءلوا بينهم قال قائل منهم كم لبثتم قالوا لبثنا يوما أو بعض يوم قالوا ربكم أعلم بما لبثتم فبعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر أيها أزكى طعاما فليأتكم برزق منه وليتلطف ولا يشعرن بكم أحدا إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ولن تفلحوا إذا أبدا 317 And say not, O Muhammad, of anything, lo. I shall do that tomorrow, or I shall say that tomorrow. Except if Allah will, unless you second it by saying, if Allah will. And remember thy Lord, without exception, when thou forgettest, even if it is after a while, and say, it may be that my Lord guideth me, and lead me, unto a nearer way of truth than this, a more correct and certain way than this. This verse was revealed about the Prophet, for he said to the idolaters of Mecca when they asked him about the Spirit, tomorrow, I will answer you, and he forgot to say, if Allah wills. And, it is said, they tarried in their cave 300 years and add 9, before Allah made them wake up. وَكَذَلِكَ أَعْثَرْنَا عَلَيْهِمْ لِيَعْلَمُوا أَنَّ وَعْدَ اللَّهِ حَقٌّ وَأَنَّ السَّاعَةَ لَا رَيْبَ فِيهَا إِذْ يَتَنَازَعُونَ بَيْنَهُمْ أَمْرَهُمْ فَقَالُوا ابْنُوا عَلَيْهِمْ بُنْيَانَا رَبُّهُمْ أَعْلَمُ بِهِمْ قَالَ الَّذِينَ غَلَبُوا عَلَى أَمْرِهِمْ لَنَتَّخِذَنَّ عَلَيْهِمْ
مسجدا سيقولون ثلاثة رابعهم كلبهم ويقولون خمسة سادسهم كلبهم رجما بالغيب ويقولون سبعة وثامنهم كلبهم ويقولون سبعة وثامنهم كلبهم قل ربي أعلم بعدتهم ما يعلمهم إلا قليل فلا تمار فيهم إلا مراء ظاهرا ولا تستفت فيهم منهم أحدا ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله واذكر ربك إذا نسيت وقل عسى أن يهديني ربي لأقرب من هذا رشدا ولبثوا في كهفهم 300 سنين وازدادوا 9 قل الله أعلم بما لبثوا له غيب السماوات والأرض أبصر به وأسمع ما لهم من دونه من ولي ولا يشرك في حكمه أحدا واتل ما أوحي إليك من كتاب ربك لا مبدل لكلماته لا مبدل لكلماته ولن تجد من دونه ملتحدا واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا. Say to Guyana, it is the truth, there is no deity except Allah, from the Lord of you, all. Then whosoever will, let him believe, and whosoever will, let him disbelieve, this is a threat from Allah, it is also said that this means, for whomever Allah wants faith, he will believe, and for whomever he does not want faith, he will not believe. Lo! We have prepared for disbelievers, for Guyana and his host, fire. Its tent encloseth them, the extent of the fire surrounds them. If they ask for showers, if they ask for water to drink, they will be showered with water like molten lead, like boiling oil or hot liquid silver, which burneth the faces. Calamitous the drink and ill the resting place, evil is their dwelling, he says. Evil is the abode of their companions, the Satans and the disbelievers. وقل الحق من ربكم فمن شاء فليؤمن ومن شاء فليكفر إنا أعتدنا للظالمين نارا إنا أعتدنا للظالمين نارا أحاط بهم سرادقها وإن يستغيثوا يغاثوا بماء كالمهل يشوي الوجوه بئس الشراب وساءت مرتفقا إن الذين آمنوا وعملوا الصالحات إنا لا نضيع أجر من أحسن عملا
أولئك لهم جنات عدن تجري من تحتهم الأنهار يحلون فيها من أساور من ذهب ويلبسون ثيابا خضرا من سندس وإستبرق متكئين فيها على الأرائك نعم الثواب وحسنت مرتفقا واضرب لهم مثلا الرجلين جعلنا لأحدهما جنتين من أعناب وحففناهما بنخل وجعلنا بينهما زرعا كلتا الجنتين آتت أكلها ولم تظلم منه شيئا وفجرنا خلالهما نهرا وكان له ثمر فقال لصاحبه وهو يحاوره أنا أكثر منك مالا وأعز نفرا ودخل جنته وهو ظالم لنفسه قال ما أظن أن تبيد هذه أبدا. I think not that the hour will ever come, will ever take place, and if indeed I am brought back unto my Lord, as you claim, I surely shall find better than this, garden, as a resort, as a returning place. And his comrade, the believer, while he disputed with him, such that he may renounce his disbelief, exclaimed, Disbelievest thou in him who created thee of dust, he created you from Adam and Adam is from dust, then of a drop, of seed, of your father, and then fashioned you a man, of an upright stature. 1838, but, I say, he is Allah, my Lord, my creator and provider, and I ascribe unto my Lord no partner, among idols. وَمَا أَظُنُّ السَّاعَةَ قَائِمَةً وَلَئِنْ رُدِدْتُ إِلَى رَبِّي لَأَجِدَنَّ خَيْرًا مِنْهَا مُنْقَلَبًا قال له صاحبه وهو يحاوره أكفرت بالذي خلقك من تراب ثم من نطفة ثم سواك رجلا لكن هو الله ربي ولا أشرك بربي أحدا ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله إن ترني أنا أقل منك مالا وولدا فعسى ربي أن يؤتيني خيرا من جنتك ويرسل عليها حسبانا من السماء فتصبح صعيدا زلقا أو يصبح ماؤها غورا فلن تستطيع له طلبا وأحيط بثمره فأصبح يقلب كفيه على ما أنفق فيها وهي خاوية على عروشها ويقول يا ليتني لم أشرك بربي أحدا
ولم تكن له فئة ينصرونه من دون الله وما كان منتصرا هنالك الولاية لله الحق هو خير ثوابا وخير عقبا واضرب لهم مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فاختلط به نبات الأرض فأصبح هشيما تذروه الرياح وكان الله على كل شيء مقتدرا. Allah then mentions the comfort that the life of this world contains, saying, wealth and children are an ornament of life of the world, but they do not last just as dry twigs do not. But the good deeds which endure, the five daily prayers, it is also said that the reference here is to, that which is lasting in reward. Good deeds include the saying of, glory be to Allah, praise be to Allah, there is no deity save Allah and Allah is the greatest, are better in thy Lord's sight for reward, for recompense, and better about hope, the prayer is the best work by means of which the servants can be helpful. And, bethink you of, the day when we remove the hills, from the face of the earth, and ye see the earth emerging, from beneath mountains, and we gather them for the resurrection, together so as to leave not one of them behind. والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا ويوم نسير الجبال وترى الأرض بارزة وحشرناهم فلم نغادر منهم أحدا وعرضوا على ربك صفا لقد جئتمونا كما خلقناكم أول مرة بل زعمتم أن لن نجعل لكم موعدا ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس كان من الجن ففسق عن أمر ربه أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا ما أشهدتهم خلق السماوات والأرض ولا خلق أنفسهم وما كنت متخذ المضلين عضدا ويوم يقول نادوا شركائي الذين زعمتم فدعوهم فلم يستجيبوا لهم وجعلنا بينهم موبقا ورأى المجرمون النار فظنوا أنهم مواقعوها
فظنوا أنهم واقعوها ولم يجدوا عنها مصرفا ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا. And not hindereth mankind, the people of Mecca, those who sponsor the army that fought against Muslims at Badr, from believing, in Muhammad, Bu, and in the Quran, when the guidance, Muhammad, Bu, and the Quran, cometh unto them, and from asking for forgiveness of their Lord, repent of disbelief and accept faith, unless, it be that they wish, that the judgment of the men of old should come upon them, unless the destruction of the people of old should seize them, or, that, they should be confronted, on the day of Badr, with the doom, with the sword. We send not the messengers save as bearers of good news, paradise for the believers, and warners, against hell for the disbelievers. Those who disbelieve, in the scriptures and messengers, contend with falsehood, with idolatry, in order to refute, to nullify, the truth, and guidance, thereby. And they take our revelations, our scriptures and messengers, and that wherewith they are threatened, of chastisement, as a jest, and mockery. وما منع الناس أن يؤمنوا إذ جاءهم الهدى ويستغفروا ربهم إلا أن تأتيهم سنة الأولين أو يأتيهم العذاب قبلا وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين ويجادل الذين كفروا بالباطل ليدحضوا به الحق واتخذوا آياتي وما أنذروا هزوا ومن أظلم ممن ذكر بآيات ربه فأعرض عنها ونسي ما قدمت يداه إنا جعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإن تدعهم إلى الهدى فلن يهتدوا إذا أبدا وربك الغفور ذو الرحمة لو يؤاخذهم بما كسبوا لعجل لهم العذاب بل لهم موعد لن يجدوا من دونه موئلا وتلك القرى أهلكناهم لما ظلموا وجعلنا لمهلكهم موعدا وإذ قال موسى لفتاه لا أبرح حتى أبلغ مجمع البحرين أو أمضي حقبا فلما بلغا مجمع بينهما نسيا حوتهما فاتخذ سبيله في البحر سربا فلما جاوزا قال لفتاه آتنا غداءنا لقد لقينا من سفرنا هذا نصبا قال أرأيت إذ أوينا إلى الصخرة فإني نسيت الحوت وما أنسانيه إلا الشيطان أن أذكره واتخذ سبيله في البحر عجبا. He said, Moses said, This is that which we have been seeking, as an indication from Allah to Kaid,
They retraced their steps again, they went back, following their own footsteps. Then found they, at the rock, one of our slaves, i.e. Khidr, unto whom we had given mercy from us, he says, we favored him with prophethood, and had taught him knowledge from our presence, the knowledge of future events. Moses said unto him, may I follow thee, may I keep your company, to the end that thou mayst teach me right conduct of that which thou hast been taught, that you may teach me guidance and that which is right? He said, O Moses, lo! Thou canst not bear with me, for you may see me doing something that you will not be able to bear. قال ذلك ما كنا نبغ فارتدا على آثارهما قصصا فوجدا عبدا من عبادنا آتيناه رحمة من عندنا وعلمناه من لدنا علما قال له موسى هل أتبعك على أن تعلمني مما علمت رشدا قال إنك لن تستطيع معي صبرا وكيف تصبر على ما لم تحط به خبرا قال ستجدني إن شاء الله صابرا ولا أعصي لك أمرا قال فإن اتبعتني فلا تسألني عن شيء حتى أحدث لك منه ذكرا فانطلقا حتى إذا ركبا في السفينة خرقها قال أخرقتها لتغرق أهلها لقد جئت شيئا إمرا قال ألم أقل إنك لن تستطيع معي صبرا قال لا تؤاخذني بما نسيت ولا ترهقني من أمري عسرا فانطلقا حتى إذا لقيا غلاما فقتله قال أقتلت نفسا زكية بغير نفس لقد جئت شيئا نكرا قال ألم أقل لك إنك لن تستطيع معي صبرا قال إن سألتك عن شيء بعدها فلا تصاحبني قد بلغت من لدني عذرا فانطلقا حتى إذا أتيا أهل قرية استطعما أهلها فأبوا أن يضيفوهما فوجدا فيها جدارا يريد أن ينقض فأقامه قال لو شئت لاتخذت عليه أجرا He said, Khidr said, This is the parting between thee and me, O Moses. I will announce unto thee the interpretation of that thou couldst not bear with patience. As for the ship, in which I made a hole, it belonged to poor people working on the river, transporting people across the river, and I wished to mar it, I wished to damage it, for there was a king, called Jalandi, behind them, ahead of them, who is taking every ship by force, and this is why I damaged it. And as for the lad, whom I killed, his parents were believers, and of the greatest people of that township, and we feared lest he should oppress them, and your Lord knew that he will overburden them, by rebellion and disbelief, by means of his rebellion and disobedience,
and by lying in oath, and so he killed him. قال هذا فراق بيني وبينك سأنبئك بتأويل ما لم تستطع عليه صبرا. أما السفينة فكانت لمساكين يعملون في البحر فأردت أن أعيبها وكان وراءهم ملك يأخذ كل سفينة غصبا. وأما الغلام فكان أبواه مؤمنين فخشينا أن يرهقهما طغيانا وكفرا. فأردنا أن يبدلهما ربهما خيرا منه زكاة وأقرب رحما. وأما الجدار فكان لغلامين يتيمين في المدينة وكان تحته كنز لهما وكان أبوهما صالحا. فأراد ربك أن يبلغا أشدهما ويستخرجا كنزهما رحمة من ربك. وما فعلته عن أمري ذلك تأويل ما لم تسطع عليه صبرا. ويسألونك عن ذي القرنين قل سأتلو عليكم منه ذكرا. إنا مكنا له في الأرض وآتيناه من كل شيء سببا. فأتبع سببا حتى إذا بلغ مغرب الشمس وجدها تغرب في عين حمئة ووجد عندها قوما. قلنا يا ذا القرنين إما أن تعذب وإما أن تتخذ فيهم حسنا. قال أما من ظلم فسوف نعذبه ثم يرد إلى ربه فيعذبه عذابا نكرا. But as for him who believeth in Allah and doeth right sincerely to Allah, good will be his reward, paradise will be his reward in the hereafter, and we shall speak unto him a mild command, we shall speak to him in a kind manner. 325. Then he followed a road toward the east. Till, when he reached the rising place of the sun, he found it rising on a people for whom we had appointed no helper therefrom. These people had no shelter to protect them from the sun, they had no mountains, trees or clothes. They were naked creatures who were blind to the truth. وأما من آمن وعمل صالحا فله جزاء الحسنى وسنقول له من أمرنا يسرا. ثم أتبع سببا حتى إذا بلغ مطلع الشمس وجدها تطلع على قوم لم نجعل لهم من دونها سترا. كذلك وقد أحطنا بما لديه خبرا. ثم أتبع سببا حتى إذا بلغ بين السدين وجد من دونهما قوما لا يكادون يفقهون قولا.
قالوا يا ذا القرنين إن يأجوج ومأجوج مفسدون في الأرض فهل نجعل لك خرجا على أن تجعل بيننا وبينهم سدا قال ما مكنني فيه ربي خير فأعينوني بقوة أجعل بينكم وبينهم ردما آتوني زبر الحديد حتى إذا ساوى بين الصدفين قال انفخوا حتى إذا جعله نارا قال آتوني أفرغ عليه قطرا فما استطاعوا أن يظهروه وما استطاعوا له نقبا قال هذا رحمة من ربي فإذا جاء وعد ربي جعله دكا وكان وعد ربي حقا وتركنا بعضهم يومئذ يموج في بعض ونفخ في الصور فجمعناهم جمعا وعرضنا جهنم يومئذ للكافرين عرضا الذين كانت أعينهم في غطاء عن ذكري وكانوا لا يستطيعون سمعا. Do the disbelievers in Muhammad, Bull, and in the Quran reckon that they can choose my bondmen, can worship my servants, as protecting friends beside me, think that they can choose my servants as deities beside me, thinking that they will help them in this life and in the hereafter? It is also said that this means, is it enough that the disbelievers choose to worship my servants as deities? Lo! We have prepared hell as a welcome for the disbelievers. Say, O Muhammad, shall we inform you who will be the greatest losers by their works, in the hereafter? أَفَحَسِبَ الَّذِينَ كَفَرُوا أَن يَتَّخِذُوا عِبَادِي مِن دُونِي أَوْلِيَاءَ إِنَّا أَعْتَدْنَا جَهَنَّمَ لِلْكَافِرِينَ نُزُلًا قُلْ هَلْ نُنَبِّئُكُمْ بِالْأَخْسَرِينَ أَعْمَالًا الَّذِينَ ضَلَّ سَعْيُهُمْ فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَهُمْ يَحْسَبُونَ أَنَّهُمْ يُحْسِنُونَ صُنْعًا أُولَئِكَ الَّذِينَ كَفَرُوا بِآيَاتِ رَبِّهِمْ وَلِقَائِهِ فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا ذلك جزاؤهم جهنم بما كفروا واتخذوا آياتي ورسلي هزوا إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد
فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحداً.